ايس ايس پي خيرپور جي حڪم تي S H O Pirwassan ۽ Pirwassan police پاران پيروسڻ تي هيٽ اسٽروڪ کي روڪڻ جي لاء سبيل جي ڪئمپ قائم ڪئي آهي، اچو ته هتي موجود پوليس انتظاميا ۽ هتان جي پبلڪ سان ڳالهه ٻولهه ڪيون. جناب ايس ايس پي صاحب خيرپور ملڪ ظفر اقبال صاحب جن جي حڪم مطابق هن سلسلي کي هفتو ٿي ويو آهي مسافرن کي هينئر گرمي جي شدت تمام گهڻي آ تقريبن چاليهه 50 52 سينٽي گريڊ تي درجا هلي ٿو پيو سفر دوران انهن کي پاڻي جي شدت ضرور گهڻي ٿي ٿئي ۽ انهن کي پاڻي پهچايو حڪم به اهو آهي ته جيستائين گرمي جي شدت نٿي ٽٽي تيستائين هن کي جاري ۽ روان رکو. تمام بهترين عمل آ ايس ايچ او صاحب يا ايس ايس پي صاحب ڊي ايس پي صاحب جو ۽ اسان به انهن سان شريڪ آهيون انشاء الله اسان به انهن سان جيڪو پڳو هي شهري يا معززين اسان به انهن سان تعاون ڪنداسين ته اها جيتري ڏينهن گرمي جي شدت وڌيڪ آهي اها برقرار هجي. هڪ طرف ايس ايچ او پيرسڻ ٻڌايو آهي ته اسان هي جيڪو عمل ڪيو آهي ايس ايس پي خيرپور جي حڪمن تحت ڪيو آهي ٻئي طرف پيرسڻ واسين ۽ مسافرن اهو ٻڌايو آهي ته پوليس جو جيڪو هي عمل آهي تمام ساراهه جوڳو عمل آهي ڪئميرا مين رياض حسين سان Ghulam Murtaza Jamali Sindh T V news Pirwassan.